پاکستان و ایران ءِ سرحدی شہر متحصل گیٹ بازارچہ ءِ بندش ءَ پد آدا کار کنوکیں مزدور فاقہ کشی ءَ مجبور انت۔ گزشتہ 7 ماہ انت بازارچہ تجارتی سرگرمیانی خاطرا وفاقی حکومت ءِ حکم نامہ ءِ تحت ءَ بند کنگ بوتہ۔ یک نیمگا وفاقی حکومت بارڈران تہا نوکیں تجارتی پوائنٹس پاچ کنگ ءِ گپا کنت اور دومی نیمگا دیمے گیٹ پاچ بوکینانا بند کنت۔ وش نیوز ءَ گپ و ترانکا پد آدا کاروبار ءِ کنوکیں مزدور و تاجر فاقہ کشی ءَ مجبور انت۔ بازارچہ نا بندش نا معاملہ ٹی نن نمے آگاہ کینہ کہ بازارچہ 7 تو ہم بند ءِ اور دانا خاطر نن 2 تو 15 دے احتجاج بلکہ نن ریکارڈ کرینن۔ داکان باوجود بازارچہ ملنگ it if. دانا نقصانات آک دادو کہ ہرا ٹیم تے کہ داڑا علاقہ نا مخلوق ءِ تقریباً 4000، 5000 بندغ داڑے کاریم کیرہ اور داسہ مخلوق بے روزگاری نا شکار ءِ اور ارٹمیکا زیرو پوائنٹ، زیرو پوائنٹ کہ ارے یک طرفہ ایران نا سائیڈ ءَ ملنگک، پاکستان نا سائیڈ ءَ ملنگپک۔ تو دانا نن اپیل کینہ بالا حکام آن کین کہ دانا مسئلہ ءِ حل کیر بازارچہ نا۔ کہ شمارا معلوم انت کہ گورنمنٹ ہم مئے دعویٰ کنگ ءَ تاں، ایران ءَ ہم میٹنگ بوت، ہم مئے پاکستان حکامانی و ایرانیانی تو واپسی آوانی دعویٰ ہمیش ات کہ ہما مزید پوائنٹ پاچ کنن۔ مزید پوائنٹ پاچ کنگ تو اے جا وتی جاگہ انت، پوائنٹ پاچ بوت یا نہ بوت، آ تو نہ بوتا، لیکن ہم مئے ہما کونگیں پوائنٹ ہرچی کہ اتنت، آوان ءَ بند کرتن۔ تو ہما شہ حکام بالا گزارش کنن، اپیل کنن کہ برائے مہربانی اگر نوکیں پوائنٹ شما دگہ پاچ کنگ نہ کنیت، ہمے ہمے کونگیں پوائنٹان پاچ کنیت کہ ادا غریب تباہ انت، ادا مہنگائی انت، ہر چیزے آخری بارڈر انت۔ بازارچہ گیٹ ہما گیٹ انت کہ شادا مقامی مردم کار کننت اور روزانہ بنیادا کروڑاں روپی شادا ٹیکس جمع بیت۔ ضرورت اے امر انت کہ حکام بالا سرحدی علاقہانی عوام ءَ ریلیف دنت اور آوانی کاروبار ءِ ذرائع ءَ پاچ کنت تاکہ آدے مردم کار کننت اور وتی گس ءِ چولہا چلائیننت۔ خدا بخش مینگل، وش نیوز، تفتان۔